ورادرم محمد بن قاسم نن دیوار دا امت محمد تر ناروان پللار دا سلطان صلاح الدین ایوب استا پا انتظار دا خفا پا مدینے کے دا بی بی فاطمہ پلار دا بجکی کلینا شعیب رغبادامی گل مدینے کے دا بی بی فاطمہ پلار دا چیرتا یہ عمرہ شرع پورتا دوبارہ لخو گورا تالا تو چیرتا یہ عمرہ شرع پورتا دوبارہ لخو گورا تالا ورزبا دی سبا صدیق اکبر خلق خبر کڑا رابخ یو زل بیا آغار یار دا پیغمبر کڑا یا رب را ژوندا یو وار بیا آل حیدر کڑا پیدا ورتا خالد ابن ولید غوند رهبر کڑا ورادرم محمد بن قاسم نن دیوار بجکی کلینا شعیب رغبادامی گل محمد تر ناروان پللار دا سلطان صلاح الدین ایوب استا پا انتظار دا خفا پا مدینے کے دا بی بی فاطمہ پلار دا یا خفا پا مدینے کے دا بی بی فاطمہ پلار دا چیرتا یہ عمرہ شرع پورتا دوبارہ لخو گورا تالا تو چیرتا یہ عمرہ شرع پورتا دوبارہ